Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, Arifilai. Happy birthday to you. Şirge özlerinin tavalı ayyomu nişan etken Dilşid akamızda okşinin mehribon umur yurdoşları mahfuza okan onlardan tabrikler. Çiroli soğuğa bilen kursan akın çıkanması bizim kudaşta devam edin. Kiti gazin. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday. Happy birthday. Happy birthday to you. Falakdan revolyusyonu Allah'ın ignoru, Bismillah'dan başlansın kudik sururu. Her kadamda tilda bolsun kelimen, Bahtan saçırasın paygambar doru. Assalamu alaikum, mana şu faizli xonadonning aziz sohibi, sohibalar uzoq va yaqindan kelgan aziz mehmonjonlar. Davralarni to'ldirib o'tirgan aziz yoru do'stlar. Biz yo'lla pozdravleniya jamoasi bugun mana shu yerga ajoyib bir insonimizni tabriklash uchun, qadri ulug' insonimizni tabriklash uchun keldik. Oringizda Dilshod aka ismi insonimiz bor ekan. Bugun u kishining tug'ilgan kunlar ekan. Chiroyli qarsaklar bo'lsin mana shu yerda uchun. از نامی شوکرم محفیزم مدیچه بولش نیکم اونه سچه کم تنسی خداشو هم کتمان بودم نیمیدیم البته من برشمه از نامی خودتا اختگی انسان عزیز اتان شما از همه چیز بیخترین میدرسه که شما جدا جدا هم ناز میده امروز هم خیلی روزی خورسان دیتون اگه ایچ وقت از یودتان ابرانده به حرکت کده شما با تخواه های بیخترین کدن برمونن زود روزتان مبارک باشد مگیم حیاتتان از این هم خوشور شود این هم بسیار شود این رسمه ناز که گذارد مگیم اتا جان زود روزتان مبارک باشد قبول کرد از طرفی همین عزیز انسانتان تخواه های بیخترین قرآنی کردیم جای نماز شما بیتیم تا که فقط سرطان پیش خدای مهربان با پیش جای نماز بخم چه نشان بخیر زود روزتان مبارک باشد Thank you.
yaptığımız her duyum arasında çün öyle ki on baklı konserler ya yol barışına çün bizler istediğim halatta bana şu hanadani aziz insanım yaşı olan insanım o zaman canımız geliyorsan bakçaman çün öyle dolarına bana şu insan olacağım şirik yedin aziz mihmalar için ve bizim cevabımız için hamkacılar istedim Rahman Assalamu alaikum Buziakon Mehmanone Aziz Dostoni Kromi Hamotum Roh O Imreza Nauruzamo Ahtatikir Tabrim Kuna Diyemaş Farzandi Azizam Dilşad Can Mane Imrez Rezi Tavaludash Mehoşad Bayin Sihatu Salamati Avalambur Sihatu Salamati Umri Daroz Rizki Farok Metalabam İloi Kamsaraki Muhammed Oileşkadi Köşşe Karimişkada Huzuru Halavati Farzandoşa Dide Gaştana Kutoy Mehribon Nasubi Rezi Gardonar Baroi Hürmat Karda Omdagi Şmoyon Kudoyone Aziz Pisarone Azizam Boz Yak Bor Minnatori Sor Mekunam Kşoma Detori Yuli Dide Tori Sar Kudoyone Aziz Şmoyonam Kşoma Detom Oma Turaf Azinam Ziyot Tarşava Hamu Otuna Nauruz Ketiyan Tabrim Kunam Bravo دیمز البته من اشو چنالی دلیس خاله از گیانا جان سید خمسا و سلامت باید دیمز دنیا این این یخش کلارونو کنو بیری چونکه بگو من اشو فرزن دارگیز من اشو چنالی کلارگی ایرشی این کت سبب چیه سید بولاسن سید این دولار اینگیز سید این برگیان تربیه اینگیز سید این برگیان میخر اینگیز بلن بگو فرزن دارگیز من اشو در چنالی آیل دار است اترشو تیم امرینگیز گیان الله خموز و عمر بیرسن دیمز خر دیم من اشو در بخلی کلارونو یوز تزگیجه یوز دیگه چه کنو بیری دیمز میخر بارمز یعنی بر شو اکیم از تو لیان کلاره مبارک بودن دیار نام باتی سوگان تبشیر ماست بو البته آیل بیگیس یعنی بیخر بیگیس اش بو شیر لگی سیگ تبشیر کیم ماست ماچ آیل آزلاریگیز می بیخر منش شیر لگی اشتهر تو لیان کنیگیز مبارک بودن من این بار بار تولیان کلار مبارک بود سودیم بگی من اشیاییم چرایی دلیس خاله چرایی البته تبریکلر بیان هر بار انسان خامان اشیا خونه دنیا تشریف بودیم که نگاهی زلرم این دیسا اش بوده شد اکی اموز و چون بار بردن چرایی دلیس خاله رو تبریکلر بیان ترگان عزیز انسان لرم گیا سوز نبوده نبیستم من خماد تبریکلر دیگر لرم بود سعیم من خماد دلشان جان تو با عمری در آغاز سفر ایلوهیم که این کتی کشه پیل بادا باشه تا هم حضوری تو پرزن باید بینه تا هم ایلوهیم سرطان با منم اولا مردم کتی دیمون رو خوب سلام بودم ساق سلام ها باشتون باید با تبریک ساعت 120 سال بشی ایلوهیم اتو خیزمت همی ایلوهیم شما نمزه بریم نمزه بریم یاشی از دار بود، دوست داشت، سال بود رید، سال بود پوشید، سال فرزند دو با، سال سالم کرد، یعنی پوش کاری کنید، سال تون با، همین پوچون سال تون میگذارم، همین اون بگی نوروز ایام کی، سال بود پوشدم، دوست داشت نوروز نه سپرند، سپرندی کم، سال بود پوشید. سلام کم، سلام کم، اکسیلیت کم. خامین گاهو ختم میشیم به امروز ما، بازم که پوشی فرشی تون، دوست چینیت که گوشتم یاد تو برست اصال بزرگ اسلام علیکم مهمانان عزیز خوش آمده تان امروز با درگاهی پدر مادری من منا دادری شیرینم امروز زاد روز دارد الهیم 120 ساله شود حضوری فرزندکاش بینم اخودش زیاد شود پدر و مادرم دایم و
در سر مویان ساق و سلامت گردم و کجامم با تنی صحت خاطری جمع ایرش با آیندش با الهیم سری پسرکاش با سری دخترکاش با ساق و سلامت گردد روزی خورسندش همه وقت همی خیر گردد 120 سالش هم کجام جانی مامان گپ همه هم نبود خوشی سبب رو ایلویم کلماتی پشه پیشا چی نیتت بوشد نیتت براز سری تو با ایلویم دادیم که بیم ایلویم همه وقت سو سلامت گردم دودرکم دلی جان دودرکم صندوقچه ایسی مزرگران دودرکم سبب خاید اگر منم دفعه بخوشی میشم تبریک میکنم سیاد سلامت گردید من سکتا استواتی с такими жизнерадостными, активными вот мы так нам так было приятно такой сюрприз вам тоже желаем здоровья счастья чтобы всегда вы жили в крепкой любви انجام دیگه نکنم و السلام علیکم اومده گوتون با رحمتی کلو سری مون بشمونم سوا سلامات گرده تو همه وقت هم خیلی خورسان شده گرده تبریک آگو اوش مومو زمونو با رحمتی کلو منم هم اکر تبریک چیم بو از نومی ما Joyous, joyous, joyous.
Yaxshi kunlarda diydorlashguncha azizlarim, o'zingizni asrang. Tashakkur.